السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ. غادي نشوفو لا بارتي دو في شابيتر 3 لو موفمون سيرتو الفقرة ديال ليكواسيون اورير. شفنا في البداية لا فيتيس انستونتاني لا فيتيس موين. دابا غنشوفو ليكواسيون اورير أو المعادلة الزمنية. ليكواسيون اورير دي موفمون ريكتيلين انيفورم، المعادلة الزمنية للحركة المستقيمية المنتظمة تكتب على هذا الشكل: x est égal à v fois t plus x0 avec x إلى abscisse à l'instant t يعني الأفصول عند اللحظة t تخالف صفر، و v إلى vitesse instantanée ou bien la vitesse moyenne. alors هذا هو التعبير ديال l'équation horaire du mouvement rectiligne uniforme. نقصدو بالmouvement rectiligne uniforme ça veut dire que la trajectoire est une droite et uniforme ça veut dire que la vitesse ou bien le vecteur vitesse est constante أو متجهات السرعة فهي كتكون ثابتة خلال طول المسار. إذن بصفة عامة المعادلة x تقلب في فوا t زائد x0 مع x إلى بسيس ان انستون t يعني الأفصول من اللحظة t ديفيرون دو زيرو est égal à v fois t plus x0 tel que v est la vitesse en mètres par seconde. تنقصد بها la vitesse instantanée ou bien la vitesse moyenne لأن في الموفمون rectiligne uniforme تكون عندي la vitesse instantanée chaque instant est constante est égal à aussi la vitesse moyenne et t le temps x0 هو l'abscisse à l'instant t0 est égal à 0 يعني الأفصول عند اللحظة t صفر تساوي صفر يعني عند أصل التواريخ. هذه المعادلة الزمنية بالنسبة ل x0 فهو يحدد حسب الشروط البدئية أو bien les conditions initiales بالنسبة مثلا للحركة. ونشوف واحد التطبيق أو واحد ليكزامبل نحاول نحسب السرعة لحظية ثم نحدد المعادلة الزمنية. إذا دائما كنلقاو المعادلة الزمنية ليكواسيون أورير بدلالة الزمن t يعني لا نعوض الزمن وإنما كنعوضو في جوست ونعوضو x0 هي لابسيس على انستون t 0 إيكال 0 باستعمال الشروط البدئية. داكور يعني توجور x en fonction de v fois t plus x0 v نحسبوه لا فيتيس أو أوسي x0 تنحدوه انطلاقا من الشروط البدئية. ولا مثلا نمشي مزيان من الجراف فين عندي تمثيل ديال السرعة. Exemple, le schéma suivant correspond à l'enregistrement du mouvement d'un mobile. عطاونا الطو est égal à 20 millisecondes هو المدة الزمنية entre deux positions successives. عطاونا السونس دو موفمون وعطاونا هاد التمثيل هذا 1 سنتيمتر هنا كل مربع. داكور بحال من M0 ل M1 عندي جوج 4 4 كارو إذا 4 سنتيمتر. والطو تمثل 20 ميليسكوند هي المدة الزمنية entre deux positions successives بين نقطتين ولا موضعين متتاليتين. غادي نشوفو لي كيستيون بطبيعة الحال اللي كتعلق لنا بهذا التسجيل هذا l'enregistrement soit يعني la vitesse instantanée et aussi premièrement calculer la vitesse en M3 وحسب السرعة في النقطة M3. d'accord ça veut dire calculer V3. deuxièmement on choisit M1 comme origine d'espace et M2 origine de temps. écrire l'équation RR du mouvement. donc هادو هما الشروط البدئية باش نحدو المعادلة الزمنية و بين l'équation horaire d'accord du mouvement. إذا غنجاوبو على السؤال الأول la vitesse en M3 donc V3. alors V3 هنا النقطة M3 مأثرة ب M2 M4 نسولو على علاقة التأثير. V3 est égal à M2 M4 la distance M2 M4 sur 2 toujours sur 2 لأن المدة بين المؤثرة للنقطة هي جوج طو. داكور بالنسبة ل M2 M4 ça fait 2 4 سنتيمتر fois 2 ça fait 8 سنتيمتر sur 2 طو. داكور
الوغ من M2 M4 عندنا 2 4 6 8 8 ديال المربع تكون مربع سلم 1 سنتيمتر صافي 8 سنتيمتر sur 2 fois tout sur 2 fois 20 millisecondes. Mais la vitesse en mètres par seconde لذلك لا centimètre نحولوه للمتر والمليسكوند نحولوه للسكوند. إذا 8 سنتيمتر ça fait 8 10 à la puissance moins 2 sur 2 fois 20 millisecondes يعني 2 fois 20 fois 10 à la puissance moins 3. D'accord? Donc 8 sur 40 10 moins 2 10 moins 3 alors غتعطيني 20 أو 2 عفوا 2 mètres par seconde. D'accord? إذا هذه هي لا فيتيس انستونتاني السرعة اللحظية في اللحظة T3 M3. On choisit M1 comme origine d'espace et M2 origine de temps. Écris l'équation horaire. هذا هما الشروط. إذا M1 هو l'origine d'espace ça veut dire O l'origine d'axe OX هو M1 بينما le temps T0 هو M2. داكور. إذا X0 هو X عند اللحظة T تساوي 0. إلا اعتبرنا الصفر ال O هو M1 و T0 هي M2. إذا المعادلة الزمنية ديالنا X دو T تيكال V fois T plus X0. V لا فيتيس كونستانت هي V3 تيكال V2 تيكال V4 في جميع النقط لأن السرعة ثابتة. X0 هي بطبيعة الحال حسب الشروط البدئية يمكن تحديدها من هنا O هو الأصل أفاصيل l'origine d'espace M1 M2 هو l'origine de temps يعني T0. إذا X de 0 ou bien X de T0 هي M2 هي la position de M2 ça fait 2 4 cm donc X0 هي plus 4 cm. D'accord. Alors l'équation horaire ديالنا نحاولو نكتبوها sous forme donc X0 est égal à 4 cm نحولوها للمتر هي 0,04 متر. إذا X de T est égal à 2 fois T plus 0,04 en mètres. هذه هي l'équation horaire du mouvement بطبيعة الحال ريكتيلين انيفور. المعادلة الزمنية كنخلوها بدلالة الزمن T يعني مثلا نعوضوش لو طون كنعوضو في فقط اي إكس زيرو. بالنسبة لإكس زيرو راهي كتعلق بالشروط البدئية يعني إلا غيرنا مثلا لوغيجين ديسباس لوغيجين دو طون عطيتينا إكس زيرو آخر. عندنا مثال تاني هو إكري ليكواسيون دو موفمون تيلقى من واحد الكراف. عندنا واحد الكراف فيه إكس أون فونكسيون دو طون. داكور. الكراف أو الميبيان عبارة عن واحد الدالة تآلفية إكس بدلالة الزمن. إذا في الرياضيات اللي نكتبو هاد المعادلة ديال هاد المستقيم إكس دو تي إتيكال في تي بلس إكس زيرو مع في هنا هي المعامل الموجه ولا لو كوفيسيون ديريكتور ديال هاد الضروات هذا. و إكس زيرو هو لانترسيكسيون تقاطع ديال المستقيم مع محور الأراتب ou bien les axes désordonnés. Alors pour calculer V, la vitesse V, حنحدو V et X0 من الميبيان. إذا pour déterminer V هو تيمثل لينا المعامل الموجه كناخد ليا نقطتين ولا نقطتين من المستقيم بحيث في كتمثل ليا المعامل الموجه. إذا هي فرق الأرتوبين على فرق الأفصولين. داكور. دونك في غتكون 8 موان 2 ديفيز 6 موان 0. هنايا عندي اون متر اي اون سكوند سا فو في النظام العالمي للوحدات ولا مثلا خدنا النقط ام 8 موان 8 موان 6 ديفيز 6 موان 4. 8 موان 6 ça fait 2 6 موان 4 ça fait 2 donc 2 sur 2 ça fait 1. la vitesse هي 1 mètre par seconde. c'est clair. إذا المرحلة الثانية هو ديال la détermination de x0 ou bien l'abscisse à t égale à 0. D'accord. L'intersection de la droite مع l'axe désordonné هي 2 متر. تقاطع ديال المنحنى مع محور الأراتب هذاك هو x0 يعني الأفصول ديال x عند اللحظة t تساوي 0. إذا لقينا هي 2 متر وبالتالي l'équation horaire
x de t qui est égal à 1 fois v fois t plus x0 نعوض v ب 1t plus x0 plus 2